تو گائز السلام علیکم، کیا حال چال ہیں؟ ٹھیک ہے؟ میرا نام ہے ملک صفوان، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل آپ کا ولاگر۔ تو گائز اڄ دی ولاگ شروع کرینے، اس توں پہلے جیڑھا نواں ویور ہے جلدی جلدی یوٹیوب تے ونڄ تے سبسکرائب، لائک، شیئر کریسی۔ تو گائز اڄ سویرے سویرے اٹھی تے اتھاں کراں آ تے جندرے نال اے سارا واتر چھکے سے۔ اس توں بعد ول اتھاں کراں آ تے اتھاں کراں نا اساں زمین دھانج وہیندے پئے سے نا، اے ݙیکھ سڳدے وے اتھاں پاݨی آیا کھڑے، دھانج وہاوݨ واسطے اساں اے بور چلائی کھڑے ہیں اتھوں کراں ٹربائن توں، تے دھانج ہݨ وہیندے پئے ہیں چاول۔ تو گائز نال توں نال تہاکوں ݙکھیندا رہساں کہ چاول دی کیا کھاد ݙیسوں، کیا شے ݙسیسوں، تہاکوں اینڈ تک کپائی تک ولاگ ݙکھیساں انشاءاللہ۔ تو گائز اس توں پہلے جلدی جلدی ونڄ تے سبسکرائب مکمل کرو، حال تک بہت لو سبسکرائب ہن میرے۔ تو گائز جلدی جلدی ونڄ تے سبسکرائب مکمل کرو۔ تو گائز الحمدللہ اتھے کراں نا ٹربائن چلوائے سے تے پیسے نال چلوینے ہونے، مفت تاں کہیں سے چلویندے، لیکن محنت کرو تے رنگ ضرور ملدے۔ تے اتھے کراں ݙیکھ سڳدے وے کہ اے ساری جیڑھی ہے نا اتھے کراں کدو کاشی کریسوں، اے سارا ہݨ پاݨی ویندا پئے، پاݨی جیڑھے ویلے ویسی پیا ول ایندا دھانج لیسوں، چوپا لیسوں، ول انشاءاللہ ایکوں کھاد ݙیندی رکھسوں تے چوپا وی لائی رکھسوں، نال توں نال ایندی ہر شے کریندے رہسوں۔ تو گائز ہݨ ویندا پیاں ٹربائن تے، تہاکوں ٹربائن دا ویو ݙکھینا۔ تو گائز اتھاں کراں آ تے ݙیہدا پیاں میں کہ چھوہر سارے جیڑھے نا دھاندے کھڑے ہن، ٹربائن سولر آلی آئی تے مزے دے نال اتھاں کراں آ تے فل کھاݙا چا کرینے تے مزے نال دھاندے ہن۔ حال اے اتھاں کراں جھکا کھاݙے کیتی کھڑے ہن تے بعد دے وچ سویرے سویرے دا ویلا ہے نا، تے بعد دے وچ ٹھڈا ٹھڈا موسم بݨ ڳیا تے بڑا ہی کم دا موسم بݨ ڳئے۔ تے اے پاݨی جیڑھے ویلے مکمل تھی ویسی تے ول ایݙے کراں آ تے کدو کش واسطے اتھوں کراں ہل پا تے تے اتھوں کراں پچھوں کدو کش واسطے اے ساری گݙی چھک ڳیا سے۔ تو گائز اساں ول سویرے سویرے نہ اٹھاں می کہ رات پور رات بارش وسدی رہی ہے تے اتھے کراں ݙیکھ سڳدے چکڑ تھئی کھڑی ہے۔ تے بعد دے وچ ہݨ تہاکوں میں ݙکھینا جتھاں کراں میں ہݨ مکی وی وہیندا پیاں می تے اتھوں نال توں نال دھانج وہیندا پیاں۔ یعنی کہ ہکے ݙینہہ دے وچ ساری ہر شے کریندا پیاں۔ تے اتھوں کراں مکی واسطے اے پاݨی چوپا لاوݨ واسطے پاݨی لائی کھڑاں۔ تو گائز اتھوں کراں ݙیکھ سڳدے وے کہ ساری جا پاݨی لڳا کھڑے تے ہݨ ایندے وچ تے چوپا لویساں تے یعنی کہ مکی نال توں نال وہیساں۔ تو گائز اتھوں کراں بجارا چا تے آ ڳیا سے، کدو کش تھیوݨ توں بعد کیݙی چس دی زمین بݨی پئی ہے، ایویں کولی کولی جیویں ریشم آکوں۔ تے اتھے کراں آ تے کھنڈاری تے سے بیجا، کیونکہ بجارا جیڑھا ہے نا او لاوݨا وی ہے، تہاکوں پچھلے ولاگ ݙساں می کہ میرا بجارا کتھاں کراں ہے، تہاکوں پتہ ہے پیا۔ تو گائز اتھوں کراں بجارا پٹیندے پئے سے، اتھاں کراں گھندے ویندے پئے سے۔ تو گائز اڳلے ݙیہاڑے نا اتھاں کراں آ تے سارا کھالا کھٹݨا آئی، تے اتھوں کراں کھالا وی کھٹݨا آئی، تے اتھاں کراں جیڑھی جوار وچ آسے نا، جیویں ولاگ ݙساں میں وچ آسے، تے بعد دے وچ ایکوں ہݨ ایکوں ڈسکاں مروائی آسے۔ تو گائز ول اڳلے ݙیہاڑے یعنی کہ پنج چھی دا ولاگ، چھی ݙینہہ دا کٹھا ولاگ بݨیندا پئے، تے اڳلے ݙیہاڑے نا اتھے کراں آ تے روٹا ویٹر ݙٹھا می تے روٹا ویٹر خراب تھیا پیا، تے ایکوں بنگلے چھک آیا تے ایکوں گݙی وی خراب آئی تے ایکوں وی بݨوائے می۔ تے بعد دے وچ آ تے اتھوں کراں آ تے پاݨی وی لاوݨا ہے، کیونکہ پاݨی دا وارا ہی نہ۔ تے اتھے کراں تہاکوں ݙساں پچھلے ولاگ کہ مکی وہایا سے، الحمدللہ۔ ایکوں پہلا پاݨی لیندے پئے ہیں، ہلی کھاد کینی آئی، کھاد آسی ول تہاکوں ݙکھیساں۔ تو گائز ول اڳلے ݙیہاڑے بݨ ڳیا ہئی، ہک ڳیا پورا پیاری آئی تے بعد وچ گھن آیم روٹا ویٹر کوں تے اتھے کراں آ تے روٹا ویٹر مارݨا ہئی۔ تے اتھوں کراں پہلے سیزر مریندے پئے سے، کیونکہ زمین نہ ہلی یعنی کہ گند آلی ہئی، تے بعد دے وچ فل یعنی کہ تلوں سیزر مار تے ول روٹا ویٹر مریسوں۔ تو گائز اڳلے ݙیہاڑے ول جیڑھے نا کھیلاں کڈھ گھدیاں سے تے اس توں بعد اوندے چوپا لاوݨ آئی تے بارش وی رات ساری رات وسدی رہی آئی تے کھیلاں بھریاں کھڑیاں ہن تے چوپا اللہ کرے ڄم پوے، دعا کرینے کہ چوپا ڄم پوسی۔ تو گائز اتھوں کراں ݙیکھ سڳدے وے ساری کھیلاں جیڑھیاں ہن نا پسیاں پیاں ہن، ایویں پاݨی پاݨی تھیاں پیاں۔ اتھے کراں ول پاݨی ٹربائن چلایا میں، جھڑ وی آئی، ذری ذری ٹربائن چلدی پئی تے اتھوں کراں ول ٹربائن چلا تے پاݨی وی بھروائے می، ول چوپا وی لواوݨا ہی نا۔ تو گائز اتھے کراں مکی وہیندا پیا می، کیونکہ اتھے کراں وی مکی واہوݨی، باقی جتنی وی ہئی نا مکی واہوݨی، دھانج واہوݨی، ہر شے واہوݨی ہئی۔ تو گائز اتھوں کراں ول تھی تے، تے بعد وچ چوپا لوایا، ݙو ݙیہاڑیاں دے وچ چوپا مکمل تھئے 5 وگھے۔ تے گائز ول اتھے کراں لکڑیاں ہݨ مریندیاں پئن، 10 وگھیاں چ ہݨ مکی وہیسوں۔ تے نال توں نال تہاکوں ݙکھیندا رہساں۔ اڄ دا ولاگ کریندے پئے اینڈ، انشاءاللہ لازمی نیکسٹ ولاگ ملسوں۔